سلام اولسون عزیز دوستلاریما و هنرمند قارداشلاریما. مندن سوروشموسونوز کی، اختلاف سه‌گاه و چهارگاه نه جوردور؟ بیر ده بیزه دئمیسینیز کی، اگر هر دستگاهی یئددی پرده‌دن چالماق اولور، بیزه دو سه‌گاه اؤیرت. بو فیلمدن سونرا دو سه‌گاهینی چالاجاغام و توضیح وئره‌جم، کامل اؤیرشه‌سیز. ولی قبل از او، گرک بیر بالاجا مهم شئیلریمیز وار. بو بین سه‌گاه و چهارگاه، اونلاری گرک کاملاً دوشونک. یادینیزدا قالسین، اوریجینال چهارگاهیندا همیشه لا بکاردی و می بکاردی. ولی بیز ایسته‌سک دو سه‌گاهی چالاق، لا دا بمولدو بیزه، می ده بمولدو. پس ایسته‌سک بیز ایندی دو سه‌گاهیندان گلک دو چهارگاه چالاق، یعنی اوریجینال چهارگاهی چالاق، حتماً گرک اول ایکیسینی کامل باشاراق کی، اورادا اجازه وئره بیزه. چون باشاریریق، اجازه وئریر ایکیسینده ده بیر-بیریندن گزیشک و مرکب‌نوازی ائله‌یک. پس اولجه گرک بیز حتماً اونلاری تک به تک کامل باشاراق. بیز هر پرده‌دن ایسته‌سک سه‌گاه چالاق، سه‌گاه همان سه‌گاهدیر. تکنیک هماندیر، بعضی یئرلرینده دؤرد سیم چالینیر، مثل خارش سه‌گاه، فرق ائله‌ییر. ولی خواهشیم اودور کی، سه‌گاه دئینده ائله او پرده‌سی مهمدور. حالا آدی دئییر یئتیم سه‌گاه، همون سل سه‌گاه، سه‌گاه سه‌گاهدیر. هئچ فرق ائله‌مز. الان سن سل سه‌گاهی چالیرسان، همان سه‌گاهی گلیب دودا دا چالا بیلرسن. بیر دقیقه دقت بویورون، من الان سیزه دو سه‌گاه چالیرام. دو سه‌گاهین وسطینده گئده‌جم چهارگاها. آیاقلاریما دقت ائله‌یین. آیاق ائله‌ینده همیشه گتیریرم، سالیرام سه‌گاهین ایچینه و اورادا سه‌گاها گیریشیرم یئنه. پس بیر دقیقه دقت بویورون. اول دو سه‌گاه. چهارگاه. سه‌گاه. پس بورادا اجازه وئردی بیز وارد سه‌گاه اولاق. بیز هانسی پرده‌دن ایسته‌سک سه گاه چالاق، او پرده بیزه اجازه وئریر وارد چهارگاه اولاق. بیر لحظه دقت ائله‌یین، من سل سه گاه توتورام یئنه. چهارگاه. سه گاه. پس، ایسته‌سک مرکب نوازی ائله‌یک. سه گاه راحت چهارگاها یول وئریر، بیز گئدک اجرا ائله‌یک. تشکر ائدیرم.